كرم الله من قرأ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. مجلس دی مقبولیت واسطے صلوات پڑھو. تمام گزشتگان اہل ایمان دی بخشش اور بلندی درجات واسطے صلوات پڑھو. تمام بانیان اراکین معاونین منتظمین مجالس و محافل آزاد مقاصد دی برآوری واسطے صلوات پڑھو. تاجیل فرج ولی العصر روحی وارواہ نالہ الفدا امام زمانہ دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على افضل السفراء والمبشرين ابي القاسم محمد. وآله الطيبين الطاهرين المعصومين لا سيما ولهم علي ابن ابي طالب واخرهم ابا صالح المهدي اجل الله فرجه الشريف. ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين من يوم عذابتهم إلى يوم الدين. أما بعد، فقال عز شانه بسم الله الرحمن الرحيم. ولقد اخترناهم على علم على العالمين. صلوات. ایک مرتبہ سورہ فاتحہ تین بار کل شریف پڑھ دیں. میرے بھائی جناب ظفر علی بھڑوال اور انہاں دی زوجہ مرحومہ میری باجی
اور عزیز ملک عمران بھڈوال دے نانا نانی اور اس خاندان دے باقی تمام مرحومین اور عزیز محمد زی شان و اللہ عمر دراز نصیب فرمائے. خداوند متعالین دے والدین مرحومین دی مغفرت فرمائے. ملک عمران تے دے سارے بھائی بہنا دی عمر دراز فرماوے, گھر وچ برکت ہوے, اللہ ترقی نصیب فرما. بسم اللہ الرحمن الرحیم, الحمدللہ رب العالمین, الرحمن الرحیم, مالک یوم الدین, ایاک نعبد و ایاک نستعین, اهدنا الصراط المستقیم, صراط الذین بسم الله الرحمن الرحيم, قل هو الله احد, الله الصمد, لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم, قل هو الله احد, الله الصمد, لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم, قل هو الله احد, الله الصمد, لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم هذه هديه منا ومبسوطه هذه القرات الى ارواح المرحومين. الله پاک پنو آباد و شاد رکھے ہمیشہ سلامت. وہ وقت چونکہ کم ہے اور میں اپنے معلومات یہ چیز چونکہ پڑھی ہے, پیغمبر اسلام دا فرمان ہے کہ اللہ پاک نے اپنے اوقات دے وچوں اپنی اس کائنات دے سلسلے نظام اوقات دے وچوں افضل ترین اوقات نو نماز دے واسطے معین فرمایا. اللہ نے جڑا وقت بھی نماز دا معین فرمایا اے اوقات دے وچوں افضل ترین وقت ہے, اس واسطے نماز وقت تے پڑھی کرو اور اس وقت جڑی دعا کیتی جائے اللہ قبول فرمائندا ہے اس وقت دی فضیلت دی وجہ تو ہمیشہ. اور میرے بعد چونکہ نماز دا اول وقت ہے, میں قطعاً پسند نہیں کرتا کہ میری وجہ تو نماز تو تسی پڑھ لو گے, ضرور پڑھو گے, کہ میں نہیں پسند کروں گا تہاڈا وقت اگے پیچھے ہو جائے. ایک فقہی مسئلہ چونکہ تشریف لے آئے ہو اور تانوں یاد رہنا چاہیے, جو جلسے تے گیا سے تے ایک مسئلہ کسی نے اور بھی بیان کریں گے. میں انسان دے نماز دے شرائط دے وچوں ایک شرط لباس المصلی بھی ہے, نماز پڑھن والے دا لباس. لباس دیاں کچھ شرائط ہیں, انہ شرائط دے وچوں میں فشردہ مسئلہ تفصیلی ہے, لیکن میں چاہتا تواڈے ذہن وچ آ جائے وقت, باقی شکا علماء کرام تو پوچھ لویا تواڈے سلا کے. چل الحمدللہ بہت زیادہ علماء کرام راندے نے, ایک بلا علامہ اختر عباس مقصی صاحب تشریف فرمانے اور مولانا عابد حسین, مولانا غلام اور انہیں بہت سارے الحمدللہ علماء کرام تواڈے علاقے چن. یہ میرے تے کافی نہ سمجھنا کہ میں پورا مسئلہ تو تفصیلی دسیا ہے, صرف ایک تو ذہن ایک خلاصہ آ جائے اور شکاں اگر پوچھ لیا. نماز پڑھن والے دے لباس دے شرائط چوں پہلی شرط جو پاک ہوئے, دوسری شرط جو غصبی نہ ہوئے, تیسری شرط جو او ریشم دا نہ ہوئے, چوتھی شرط جو او سونے دیاں تاراں آلا نہ ہوئے. میں ساری نہیں دسیا شرط, یہ مستثنا ہے خاتون دو گلاں, عورت دے واسطے جائز ریشمی لباس بھی نماز دی حالت وچ پاونا, اگے پیچھے بھی پاونا, اور سونے چاندی والا لباس تارا والا عورت واسطے جائز ہے, ہر حال وچ بھی پاونا اور نماز دی حالت وچ بھی پاونا. عورت مستثنا ہے, مرد واسطے حرام بھی ہے اور مبتل صلات بھی ہے, نماز بھی باطل ہو جاتی ہے. ہوں ہو گیا مقدار کتنی ہو, مرد لباس نماز واسطے بھی اتنا کافی ہے. میں نے کنایہ تن پہ دسے نا کتاب تفصیل ہے کہ اے کمر تو لے کے گھٹنے تک, میں لیکن تو نیڑے لایا ہے اگرچہ مقدار اس تو کم بھی کیتی جا سکتی ہے, کمر تو لے کے گھٹنے تک اگر مرد دا بدن ڈھپے ہویا ہوئے تو دی نماز ہو جاتی ہے. کوئی لنگی بن لے, اس کوئی کچا وغیرہ پا لے, اس نماز مرد دی ہو جاندی ہے. البتہ جتنا گوڑ اتنا مٹھا, جی اگر اتنا سارا لباس ہو سی نماز ہو وی سی ثواب کم ہو جاسی. پورا لباس پائے سونا بن کے بنے, پگڑا سر تے بنے, تاتو لہنک ولائے, خوشبو لگا کے جائے, شستہ شستہ عمدہ لباس پائے. ایک اہل علم دے بارے میں پڑھے ہے جو انہاں باقاعدہ ایک لباس تیار کر کے رکھے ہویا ہوندا, بڑا اچھا صاف ستھرا خوبصورت لباس, وہ نماز دے ٹائم تے پہندے ہیں, فرمیندے ہیں جو میں اللہ دے حضور جو پیش پیا ہوندا تا میں اچھی حالت بنا کے جاؤں.
سمجھ بیٹھے ہو, مسئلہ پورا ہو گیا, صرف چوتھائی رہ گیا. مرد واسطے حرام ہے سونے چاندی واسطہ زربافت اور ابریشم والا بھی, مرد دا لباس اتنا ہی کافی ہے. لیکن مستور چاہے گھر نماز پہ پڑھ دی ہوئے, اندر کمرے دے پہ پڑھ دی ہوئے, سارے محرم ہوئے, کوئی مرد بھی نہ ہوئے, اکیلی تنہا اپنے کمرے چ کھڑی ہوئے تے نماز پڑھے, عورت واسطے واجب ہے جو نماز چ اپنا پورا بدن چھپائے. ماں سوا اتنی جگہ دے جتنا وضو وچ چہرہ دھونا واجب ہے, اتنا چہرہ کھلا رکھ سکتی ہے, اور اے ہتھاں گٹیاں تو اگاں اے ہتھ بھی اگر او دا نہ ہوے لے دے تے کوئی پردہ کوئی حرج نہیں نماز دی حالت وچ, اے چہرہ اور اے دونوں ہتھاں دی ہتھیلیاں خالی رکھ تک دیے. حتی کہ میں پڑھے بعض علماء فرمایا جو پیراں دے تلوے بھی عورت دے نماز دی حالت وچ چھپے ہوئے ہومن ننگے نہ ہو. ایک مسئلہ میری طرف یاد کر لیا نے زیادہ ہے تفصیلی ڈھیر سارا ہی نہیں, مت جانو بھائی جتنا اقبال سن دسیا اتنا یہ نہ, میں صرف تھوڑی توجہ واسطے کیوں دے چلے جاؤ. آؤ دوستو, اللہ دی ذات نے اپنی اس پوری کائنات چوں جتنیاں نعمتاں اور جتنیاں خالق نے انسان نو عظمتاں عطا کیتیاں انہاں دے وچوں سب تو وڈی نعمت اور عظیم نعمت دا نام علم ہے. علم ہے, حتیٰ کہ معیار اور انتخاب دا معیار بھی مالک نے علم نو قرار دیتا ہے. فرمایا وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ عَلَىٰ عِلْمٍ عَلَىٰ الْعَالَمِينَ, پہلا مقابلہ جڑا ملائکہ اور بشر دے درمیان ہوئے, اس پہلے مقابلے دے وچ بھی کامیابی دا معیار قرار پایا علم. بَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاء كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمَا لِلْمَلَائِكَةِ قَالَ أَنْبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنْتُمْ تَعْلَمُونَ, پھر فرمایا إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ, ملائکہ کہ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت السميع انکا انت العلیم الحکیم, مالک نے علم نو قرار دیتا. متوجہ رسو, علم نال محبت کرنا بہت ضروری ہے. ایک بندہ بصرے تو نکلے آئے 70,000 اینا کو بیسے جو گئے ہیں کام سا سارے انو آئے فارغ نہ ہوئے, ایک جذبے دی تحت آئے ہو اور جذبہ یا کہ ایک علمی ادارے دی حوصلہ افزائی ہوئے, اس واسطے تو اندستہ پہاں کہ توڑا کتنا بڑا مقام ہے اگر کسی علمی محفل تشریف لے ہو. ایک بندہ بصرے تو ٹورے آئے 70,000 دینار سونے دا لے کے نکلے آئے اور تقسیم کرتا ہے علمی مراکز تھی, علماء طلباء علماء طلباء علماء طلباء, جدا اصفہان پہنچے ہے تو اس نے 100 دینار بچائی ودا. کسی آکھیا اتنے پیسے کیوں خرچ کیتے نہیں, اس آکھیا میں علم دوست تھا اور میں چاہتا ہاں جو میں اپنا پاکیزہ مال علم دے خرچ کر, علم دی ترقی دے خرچ کر. ساڑھے علماء کرام نو بوجھا نہ سمجھا کرو, سنگین بھی نہ سمجھا کرو کہ یار کیا کریے, عابد حسین مولانا اختر عباد مولانا فلاں مولانا جناب قبلہ سجادی صاحب فلاں فلاں ہونا ہون جی وقت آخر ظاہرداری بھی نہ, کدی بھی ظاہرداری بھی نہ سمجھو بلکہ غنیمت سمجھو جو تہاڈے اموال چوں کچھ مال او تہانو توجہ دلا کے علم دی ترویج واسطے لے گئے, اور تہاڈا حصہ مل گیا ہے علم دی ترویج اور ترقی واسطے. علم اللہ نو کتنا پسند ہے, سب تو پہلی کیڑی سورت جڑی نازل ہوئی ہے قرآن دی, تو سارے 100 سورہ فاتحہ نہ, سب تو پہلی سورہ قرآن وچ فاتحہ ہے. سورہ فاتحہ قرآن کریم دے وچ سب تو پہلی ترتیب دے لحاظ نال اسی طرح ہے, لیکن سب تو پہلی جڑی وہی نازل ہوئی ہے اس وچ علم دی اہمیت بیان کیتی گئی ہے. اقرا بسم ربک الذی خلق, خلق الانسان من علق, اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. علم اللہ دی ذات نو پسند ہے, علم وَلَقَدْ اخْتَرْنَاهُمْ عَلَىٰ عِلْمٍ عَلَىٰ الْعَالَمِينَ, ہم نے ان کو چنا ہے, جن کو ہم نے منتخب کیا ہے انہیں علم کے معیار پہ چنا ہے. متوجہ رہو,
اس پوری کائنات جو اگر تلاش کروں کہ کون ہے جس کے پاس علم زیادہ ہے. بعض اوقات بہت زیادہ سلسلے بندے وہ دے لکھ دینے کہ جناب مالدار پہلے نمبر دا مالدار کون ہے, دنیا کا سب سے بڑا مالدار کون ہے, دنیا کا سب سے بڑا اتھلیٹ کون ہے, دنیا دا سب تو بڑا کھلاڑی کون ہے, دنیا دا سب تو بڑا جائیداد والا کون ہے, دنیا دا سب تو بڑا دلیر کون ہے. بندے گلا کر دینا آؤ اج میں اس ادارے دی محفل وچ تہانوں یہ عرض کرنا چاہنا جو اس اللہ دی کائنات دا سب تو بڑا عالم کون ہے. جگ دے رسو الحمدللہ میں پتا تو سا محضب قسم دے مجالس سنن والے لوگ ہو اور تہاڈے دلاں دے وچ جتنا مصائب دی ایک جذبہ اور طلب موجود ہوندی ہے اتنی ہی فضائل اہل بیت دے سنن دی جذبہ موجود ہے. اور جتنا تہن پسند ہوندا ہے کہ موعظہ کیتا جائے اور امر بالمعروف کیتا جائے, میں ٹھیک کہہ رہا ہوں کہ اتنا ہی تسا لوگ پسند کر دیو کہ فضائل اہل بیت بیان کیتے جائے. ماشاءاللہ ماشاءاللہ. آ چکے اتوار کہ نہ ایسے ایسے سجنہ دیا بھی زیارتاں تواڑی محفل وچ ہو گئی ہیں جڑے اگے پیچھے فون بھی بیچارے نہیں سن سکتے. میرے این سمجھو عزیز ہیں جناب ملک مجاہد سین صاحب, کدی کدی انہوں کو وقت نہیں ہوتا فون بھی سننے کا, لیکن آ چکے اتوار ہاں تو وہ بھی کدوں مینوں نظر آمدے پے ہیں. ایک سلوات پڑھ دیو محمد وال محمد صاحب. اور اتفاقاً میرے حصے چاہے بہت گہرا واسطہ ہے ہمارا ان ملک صاحبان ملک عمران ملک اقبال صاحب مرحوم حاجی غلام رضا صاحب نے ایک نقطۂ تشریف لیا کون ہے جو بہت بڑے علم والا ہے, کون ہے جو بڑے علم والا ہے. سب تو پہلا سلسلہ انسانی صفحہ چگر دیکھا تو علم دی بنیاد ہوئی جناب آدم تو, حضرت آدم تو لے کے تمام انبیاء کو جتنا علم میرے اللہ نے دیتا وہ سارا سمٹ کے آ گیا حضرت عیسیٰ روح اللہ تک. حضرت عیسیٰ روح اللہ دا اپنا علم بھی اور آدم تو لے کے خاتم حضرت عیسیٰ روح اللہ تک دا علم بھی حضرت عیسیٰ روح اللہ دے پاس. اس تو بعد نوبت اور سلسلہ میرے پیغمبر دا, آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک سارا علم میرے پیغمبر دے کول, جتنے انبیاء دا علم ہا سارا میرے پیغمبر دے کول, متوجہ رسو سارا میرے پیغمبر کول. اور مستزاد برین کیا کہ خالق دی ذات نے فرمایا میرا پیغمبر وَقُرْ رَبِّ زِدْنِي عِلْمًا, ادھے باوجود بھی تو منگی رکھیا کر میں دیتی جاواں گا. ہاں بھائی حساب کر دیو تھوڑی جی کیلکولیٹ کر دیو کتنا علم ہو گیا میرے پیغمبر دے کول, اتھو تک آواں اعداد و شمار ہون گے کہ اتنا آدم دا علم اتنا فلاں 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 اور اتنا میرے پیغمبر دا. لیکن اگلے جملے نے ہور معاملہ وسیع کر دیا, فرمایا قُر رب زدنی علما, تو آکھیا کر اللہ میرا ہور علم دے مینوں ہور علم دے. میں سوچتا پیا سا کہ جتنا پیغمبر منگتے رہے اتنا اللہ دی ذات دین دی رہی, لیکن اگلی آیت نے ہور معاملہ وسیع کر دیتا, فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ, میرا پیغمبر تینو جیڑے جیڑے علم دی لوڑ آئی میں وہ تینو سارا دے دیتا. ذرا مقید فرماؤ علماء کرام ہو جائے گا, وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ, ہم نے تمہیں وہ سارا علم دیا جو آپ نہیں جانتے تھے, جڑی جڑی ضرورت ہے وہ سارا کر دیتا. لیکن معاملہ اور بھی وسیع ہو گیا اور بہت مشکل ہو گیا ان محدود کرنا, اس میرے لفظ دے اتے ذرا مہربانی کرے سو مہربانی کرے سو غور فرمائے سو, محدود کرنا ساڑے واسطے مشکل ہو گیا کہ ایسی ہو جی کوئی حد بندی کریے کیونکہ ہمارے پاس وسائل نہیں ہے, نہ فکری نہ دانائی نہ کیلکولیشن کچھ بھی نہیں ہے. لہذا اللہ دی ذات نے اگلا معاملہ اور وسیع کر دیتا, عرش معلت لے جا کے ہون تائیں جتنا علم آندا رہا وہ بالواسطہ ہا ملائکہ دے ذریعے ہا وحی دے ذریعے ہا وہ آندا رہا, لیکن معراج تے فرمایا کیا وأوحى إلى عبده ما أوحى, اپنے بندے پہ وحی کر دی جو اس نے کی. ہن درمیان وچ جبریل بھی نہیں ہے کہ پوچھا کتنا دیتا,
درمیان اچ کوئی اس قسم دا اظہار بھی نہیں ہے کہ کتنا دیتا، میری مجبوری ہے کہ اس نو اس طرح نبھاوا کہ دیون والا خود جاندا ہے جو ظرف کتنا ہے، لینے والا بھی جانتا ہے کتنا لے سکتا ہوں۔ مالک فرمایا واو ہا الہ عبد ہی ما اوہا، اس نے وہی کر دی اپنے بندے پہ جو کر دی، میری مجبوری ہے، نہ کہہ سکتا کہ کتنا دیتا، اتنا کہہ دیتا کہہ سکتا کہ جتنا دیون والے دی مرضی ہوئی دیتا، جتنا لون والے نو لائق سمجھیا دیتا۔ جاگ درے تو محفل نورانی ہو جائے گی، خصوصاً ان لوگوں دعوت پہ دینا جنہیں دے خیال ہے کہ امامہ پوش لوگ تو فضائل پڑھ ہی نہیں سکتے، انہوں دعوت پہ دینا۔ بعض اوقات مجبوری ہیں، اڑتے جو نہیں کیا قوت پرواز نہیں رکھتے، لیکن ایک اللہ امامہ پوشا دا فضائل مستند ہوندا ہے، انہاں مستند فضائل پڑھنے ہوندے ہیں۔ جاگ درا سو میں تو بڑا این بڑے عجیب جائے ایک نازک جائے مرحلے تک لے آیا، کتنا ہے میرے پیغمبر دا علم، آئے کوئی معین کرے کہ تو شروع آیا، شروع آیا تمام انبیاء دا علم میرے پیغمبر دے کول، کوئی رب زدنی علم علی دعا دے مقابل جو ملا وہ بھی میرے پیغمبر دا علم، جو اللہ مکما لم تکن تعلم دے نال آیا وہ بھی میرے پیغمبر دا علم، فاوہا الہ عبدہ ہی ما اوہا دا علم بھی میرے پیغمبر دا علم۔ ہن پوچھ سکدا جو گیا کی دے، فرمایا انا مدینۃ العلم و علی جن بابہا، منزل مکی نہیں، منزل مکی نہیں، پرواز دا اجا ایک مرحلہ اور باقی ہے۔ انا مدینۃ العلم والی جن بابہا، میرا جتنا علم ہے اس کا دروازہ علی ہے، فراست انبیاء والا علم بھی، علامہ کما لم تکن تعلم والا علم بھی، اور رب زدنی علما والا علم بھی، شب معراج دا اوہا الہ عبد ہی ما اوہا والا علم بھی۔ میرے علی دے پاس رنج کوئی نہ ہوئے، جے ہوئے تا تھوڑا جیا اپنا معیار ودھاوے، ہن کدو پتہ لگے جو میرے علی دے کولو کتنا علم ہے۔ ہاں بھائی ہے کسی کو کیلکولیٹر کر لو گے حساب کر لے گا، میں امام اسے تمام علماء دا عقیدہ اسی طرح ہے، کتب بھی پڑھ لینا۔ ہم اسے امام کہتے ہیں کہ جو کبھی کسی سائل کے جواب میں یہ نہ کہے میں نہیں جانتا، حتیٰ کہ فرزدک نے قصیدہ پڑھیا، اسا کہا جا اگر کلمہ لا الہ الا اللہ دے وچ لا پڑھنا واجب نہ ہوندا، لا دا من ہوندا نہیں، جڑے نہیں جان دے لا دا من ہوندا عربی دے لفظ لا دا من ہوندا نہیں، فرزدک جڑا قصیدہ پڑھیا میرے چوتھے امام دا، اس تو دے چاکھیا جے اگر کلمہ لا الہ الا اللہ دے وچ لا پڑھنا واجب نہ ہوندا تے زمانہ گواہی دیندا کہ محمد و آل محمد نے کبھی لا کہا نہیں تھا۔ نہ کدی سوال پوچھنے والے دے جواب وچ، نہ کدی کسے منگن والے دے جواب وچ، انہاں نہیں کدا نہ آکھیا۔ اور آخری نقطے تک میں جمع صاحب بھی پڑھنا ہے، میرے علی دا کتنا علم ہے بھائی، میری مجبوری ہے، ہے کسی مثال نہ دیواں نہ سمجھا سکدا۔ اگر یہ گیٹ بند کر دیواں، ادھر جو چھوٹی جی کھڑکی ہوئے اور آکھاں کہ تبرک تقسیم ہو رہا ہے، کتاب تقسیم ہو رہی ہے، پیسے تقسیم ہو رہے ہیں، تو کیا ہو سی؟ ادھر ایک اندر کھڑا ہے جو دے رہا ہے، کچھ جن جڑے باہروں کھڑے جڑے لے رہے ہیں، باہروں ایک لین لگ جائے گی، لین والے دی دین والا دیندا رہے گا، تھوڑی دیر تو بعد ایک منظر سامنے آئے گا، یا کھڑکی بند ہو جائے گی لائن کھڑی ہوئے گی، یا کھڑکی کھلی ہوئے گی لائن ختم ہو جائے گی۔ جے اگر کھڑکی بند ہو جائے اور لائن اچ بندے کھلے ہوئے تو ہر کوئی آکسی جو کچھ ونڈنا ہا وہ ہائیو کچھ ہن مک گیا، ہن کھڑکی بند ہو گئی، جے اگر لائن مک جاوے تے ونڈن والا سر کٹ گیا کہ کوئی ہے کوئی ہے کوئی ہے، تو معلوم ہویا لائن والے مک گئے، دیون والے کول موجود ہے، اللہ دی کائنات واحد ہی
علمی طاقت ہے علی جڑا منبر سلونی تے بیٹھ گیا تھا سلونی سلونی قبل ان تفقدونی کوئی ہے جو لے ماشاءاللہ ماشاءاللہ حیدری علم لین والے نہیں لبدے تسیں آدھی ہو خیبر دے جی اگر تیرا خیال ہے جو علمی شخصیات فضائل نہیں پڑھ سکدیاں تو علمی شخصیات دا فضائل سنن والا ذوق تیرا بھی جاگ دے بیٹھے ہو گھبرائے تے نہیں اللہ پاک سلامت رکھنے ہاں کتنا علم ہے میرے پیغمبر دے کول کتنا علم ہے میرے علی دے کول کسی دی ہوئے ہمت تو اندازہ کرے علم دے دو اثر ضرور ہوندے ہیں جتھے علم روشنی ہوندا ہے اتھے علم احساس پیدا کردا ہے پڑھے لکھے حضرات جتھے علم روشنی ہوندا ہے اتھے علم احساس پیدا کردا ہے بعض علم دی وجہ تو فرحت دا احساس پیدا ہوندا ہے بعض علوم دی وجہ تو حزن و ملال دا احساس پیدا ہوندا ہے جڑے پیغمبر کول علم ہا وہ حسین نو جھولی پائی بیٹھا تے روندا بیٹھا بطول پوچھے رونے کیوں ہو فرمایا جبریل دسیا ہے تسا اللہ بھلک بڑے تیار بیٹھے بیٹی تو بعد چاہیے جبریل پہلے آ گیا جبریل میں نے دسیا ایو حسین پیاسا لب فرات شہید ہو جائے گا میرے کو وقت تھوڑا اس واسطے زیادہ لمبا مصحب نہ پڑھ سکتا یہ کہیں دا علم پیغمبر دا پیغمبر رننے یا نہ رننے رننے صرف اے احساس کر کے جو میرا حسین اتھے پیاسا ذبح ہوئے گا ہن آپ اندازہ لائیں پیغمبر بے کے رنن مدینے بھائی بھلو منے پیغمبر بے کے رنن مدینے ہن آپ اندازہ لا کتنا رنا اسی حسین جڑے نو یقین ہو گیا نہ رہا اکبر نہ رہا قاسم نہ رہے ہن محمد فوج میری مک گئی کلیاں رہ گئیاں میریاں بھینا اللہ بھلا کر اللہ بھلا کر اللہ بھلا کر مکے دی سر زمین تے جدا اسماعیل تے اسماعیل دی اما نو ابراہیم نے کلا چھوڑیا نا جناب حاجرہ پوچھیا خلیل اللہ الا من تفوزنا سانو کہیں دے حوالے کیتا ہی تو گھوڑے تو فرمایا نے افوزکم الا ربکم تو سا اللہ دے حوالے میں دونا خلیل خدا تیری بہت بڑی عظمت ہے پر تیرا آکھنا سوکھا ہا حسین دا آکھنا اوکھا ہا جو تین پتہ ہا ایتھے ظالم قاتل لٹیرے نہیں ہے حسین جدا بہنا نو کھلا دا الا رب کم زینب تو اللہ دے حوالے ام کلثوم تو اللہ دے حوالے بڑا اوکھا اے ہا بھرا نو بہنا دا احساس انہیں تھوڑا جا میرے نالا ایک جملہ سنائی جو بہنا دا کیا حال ہویا اسی بہنا دا کیا حال ہویا اسی کمر جھک گئی بدن زخمی آبرو کٹے ہوئے پیشانی تو وگدا ہویا خون این ریش مبارک خون دے نال تر لباس سارا غبار آلود بہنا دے دروازے تے آ کھلے جڑے بہنا دے بھرا بیٹھے ہو شامی بہنا کول پوچھیا اکثر مول سب ٹھیک آکھیا کوئی بھرا بہن دے گھر آوے نا سر تو لے کے پیرا تائیں ویکسی بھرا دی پگڑی کیویں قمیض کیویں میرے بھرا دا لباس کیویں انگوٹھی کیویں بکر لے خدائی نہ کردا اگر کہ بہن نو بھرا دے ہاتھ تے نکا جیا زخم نظر آ ونجے ہر شے بھول ویسی بھرا دا ہاتھ نپ کے پچھسی ایتھے کی ہوئی ہن اندازہ لا بہنا دے سامنے آیا ہے بدن تے جا زخم تو خالی کہی نہیں حسین رات وچ ناتا ہویا خون دا غسل کیتی کھلا ادا کھلا میری ڈکھیا بھڑا میرا آخری سلام میں تھانو چھیکڑی واری ملن آیا کتنے زخمی ہیں اللہ اکبر
میرے دور دا ایک محقق ہے اللہ اجر خیر دے نے بڑی اچھی کتاب لکھی نے اس وچ لکھیا نے امام حسین کتنے زخمی ہیں میں دعوے نال پیانا جڑے بندے نو سمجھ آ گئی ایتھے نہ بھی رنو نا جڑے لے غور کر کے میرا جملہ سچو ہی اٹھائی رو پوسے ثواب مینوں اسی لیکن میرے نالا میرے جملے نو جگر جا دیوی لکھتے نے امام حسین کتنے زخمی ہیں ایک روایت ہے 300 زخم دوئی روایت ہے 450 تری روایت ہے 600 چوتھی روایت ہے 800 اگر لکھتے ہیں ایک روایت ہے 1950 فرمیندن اے بھی قابل تردید نہیں ہے اگر لکھ دیں کہ میں کوئی فیصلہ نہیں کریں دا بھلا میں دسو تا سہی زخم او دے گنین دن جن دے بدن تے کائی جا خالی ہوئے اس غریب دے بدن تے زخمہ تو کائی جا کیویں شمار کراں اس غریب دے زخم جن دے بدن تے زخمہ تو کائی جا خالی نہیں صاحب ریاض ایک جملہ لکھیا ہے فارسی دان میں جمن میں بہت پیارا لکھیا ہے لگا صاحب ریاض لکھتا ہے ہائی نفس کے می کشید خون از حلقہ از رہش مثل فوار درمی اومد غریب جو سا لمیا سا لے نال زرے دے حلقیاں جو خون انجے نکلتا جی میں فوارا مار کے ترائے موقع ایسے ہیں کربلا جڑے لے انا مخدرات عصمت و طہارت دی آواز رومن دی خیمے چو بلند ہوئیے مقا دیتا ہوں تیرا سفر چھٹی پہ لینا ترائے موقع ایک اس سے لے جڑے لے علی اکبر ٹوریا ہے اس سے لے اچھیاں رونی ہیں ایک اس سے لے جدا غریب اپنا کٹ ہویا پتر ہانا اللہ کے میں دروازے تھے ایک اسے لے اچھیاں رونیاں جدا خود آیا ہے غریب روایت دے لفظ نے ارتفا تن ہن البکا والا ویل اچھیاں اچھیاں رونیاں زہرا دیاں دیاں دنو دو جوان جڑے خیمیاں چو گھوڑے تے چڑھ کے نکلن ایک لیلہ دلال علی اکبر دعا زہرا دلال حسین دوہانو سوار پردے داراں کیتے اکبر ٹرے آئے تاوی اچھیاں رونیاں جڑے لے حسین ٹرین تاوی اچھیاں رونیاں روایت دے لفظن گھوڑے دی گردن دے نال غریبا کھڑے نا کہے لے سجے وے دے آئے نا کہے لے کھبے وے دے آئے نا بھائیڑ پوچھے آئے کہیں دار آوے نا فرمایا میری فوج مک گئی ہے امین آدن یو قدے موئی لئی ہے جوا دی ہے ہون تا میرے گھوڑے دی واگ نہ پڑا لئی کوئی نہیں ہے اتھائی منگی ہے کمیز فرمین دے نی تو نی بے سو بے نا تھیک میں نو ایک پرانی کمیز دے میرے نال آئے تا مکان ہوئی سی بین سونی جائی کمیز لے آئیے فرمایا نہیں فاخرہ لباس ہے اتے گھور لے آئیے فرمایا نہیں یہ ڈی پرانی نہیں ہے یہ تو پائے جڑا اکاو جڑ گیا ہوئے ہت بھین لے آئیے فرمایا تنگ جاما اتے کمیز لے آئیے ویکھے میرے پاسے بے شک نہ روئے وہ پسند کی تھی ہے اتھائی بھینہ دے سامنے شبیر کمیز نہ پیئے اخرج سیف مزک ہوا بیڑے دے سامنے تلوار نال ٹکڑے ٹکڑے کرنا شروع کر دیتے بہن پوچھے دل کیوں اس میں نے بھلاونے بہن پوچھے دل کیوں اس میں نے اگے پرانی ہے وقت پڑے دا کیوں ہے جگر سمالے حسین دا جواب ہے فرمیندن اس وقت پڑے دا جتنے آئے ہو ان کرائے دے لوگ رنج نہ ہویا ہے میں ویدہ پیا تیرے اشارے جڑے آجو وچہ پڑ ناراض نہ ہویا ہے پالی پرانی کمیز کے خیال ہے آنکھاں چا جو حسین دا گھوڑا نکل گیا میں میرا مطالعہ اجازت نہیں دیندا نپل ونیے میں علماء دے کول حاضری دے سا مطالعہ میں اجازت نہیں دیندا انہیں سب کھانی ڈر پیا میں پڑھیا گئی
ਗਰੀਬ ਘੋੜੇ ਦੀ ਵਾਗ ਮੁੜੇ ਦਾਗ ਕਾਫਲੇ ਦੇ ਬੱਚੇ ਰੋਂਦੇ ਹੋ ਆ ਵੈਂਦੇ ਨੇ ਵਤਵਾਗ ਮੁੜੇਂਦੇ ਐਨ ਭੈਣਾ ਰੋਂਦੀਆਂ ਆ ਵੈਂਦੀਆਂ ਨੇ ਵਤਵਾਗ ਮੁੜੇਂਦੇ ਐਨ ਸਹਾਬਾ ਦੇ ਪਰਦਾਦਾਰ ਆ ਵੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਤਾਕਤ ਹੀ ਸੰਭਾਲ ਪਏ ਵਤਵਾਗ ਮੁੜੇਂਦੇ ਐ ਲਿਖੀ ਜਾਈ ਧੀ ਘੋੜੇ ਦੇ ਅਗਵਾ ਵੈਂਦੀ ਐ ਆਦੀ ਆਈ ਸਾਨੂੰ ਕਹੀ ਜੀ ਜੀ ਸਾਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹਵਾਲੇ ਨਿਕਲ ਆਇਆ ਘੋੜਾ ਔਖਾ ਨਿਕਲਿਆ ਸ਼ਬੀਰ ਸ਼ਬੀਰ ਬਰਾਮਦ ਹੋਏ ਯੂਖ ਮਗਦਰ ਸੇ ਜੈਸੇ ਕੇ ਨਿਕਲਤਾ ਹੈ ਜਨਾਜ਼ਾ ਕਿਸੀ ਘਰ ਸੇ ਪਤਾ ਨਹੀਂ ਗੌਰ ਕੀਤਾ ਹੀ ਨਹੀਂ ਜਦਾ ਜਨਾਜ਼ੇ ਨਿਕਲਦੇ ਨੇ ਪਰਦਾਦਾਰ ਨਾਲ ਨਾਲ ਰੋਂਦੇ ਲੱਗੇ ਆਉਂਦੇ ਨੇ ਹੁਸੈਨ ਘੋੜੇ ਦੀ ਰਾਗ ਮੋੜੀਏ ਕੂੰਜਾ ਪਹਾੜ ਨਬੂਵਤ ਦੀਆਂ ਮਛਲੀਆਂ ਦਰਿਆ ਵਹਦਤ ਦੀਆਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਘੋੜੇ ਦੇ ਨਾਲ ਨਾਲ ਮਾਤਾ ਵੀ ਕਰਦੀਆਂ ਆਈਆਂ ਤੇ ਰੋਂਦੀਆਂ ਵੀ ਆਈਆਂ ਦਰਵਾਜ਼ਾ ਆ ਗਿਆ ਭੈਣਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਸ਼ਬੀਰ ਘੋੜਾ ਵਧਾਇਆ ਫਿਰਾ ਦੀ ਹੱਦ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਹੈ ਜਿੱਥੇ ਭੈਣਾਂ ਦੀ ਹੱਦ ਮੁੱਕੀ ਹੈ ਉੱਥੇ ਹੀ ਖਲੀਆਂ ਰਹੀਆਂ ਨੇ ਫਿਰਾ ਘੋੜਾ ਟੋਰ ਲਿਆ ਅੱਗਾਂ ਟੁਰ ਪੈਣ ਮਤਾ ਸਮਝੇ ਜੋ ਭੈਣਾਂ ਖੈਮੀਆਂ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਮਤਾ ਆਖੇ ਹੁਸੈਨ ਘੋੜਾ ਭਜਾ ਕੇ ਲੱਗਾ ਗਿਆ ਮੈਂ ਕਸਮਾਂ ਕਦੀ ਨਹੀਂ ਚਾਹੀਆਂ ਭੈਣਾਂ ਉੱਥੇ ਹੀ ਖਲੀਆਂ ਰਹੀਆਂ ਜਿੱਥੇ ਫਿਰਾ ਤੂੰ ਨਿਖੜੀਆਂ ਹਨ ਫਿਰਾ ਹੀ ਘੋੜਾ ਭਜਾ ਕੇ ਨਹੀਂ ਗਿਆ ਵੇਖੇ ਮੇਰੇ ਪਾਸੇ ਹਰ ਕਹੇ ਦੀ ਕਿਸਮਤ ਮੈਂ ਸਾਹਿਬ ਦਾ ਪਹਾੜ ਆਈ ਮੈਂ ਪੜਿਆ ਇਤਨੇ ਤਾਈ ਭੈਣਾਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਰਹੀਆਂ ਮੁੜ ਮੁੜ ਕੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੇਖਦੇ ਆਏ ਨੇ ਅੱਜ ਆਏ ਨਾਰਾਜ਼ੀ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੀ ਮਜਬੂਰੀ ਜੀ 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 ਥੱਕੇ ਨਹੀਂ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਭੈਣਾਂ ਅੱਗਾਂ ਤਾਂ ਨਹੀਂ ਆਈਆਂ ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ ਨਾ ਲਿਖੇ ਨਾ ਬਲੋਚ ਨਾ ਪੜਿਆ ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ ਲਿਖਦਾ ਹੈ ਭੱਜਦਾ ਦਾ ਸ਼ਬੀਰ ਦਾ ਘੋੜਾ ਅਨਜਾ ਤੋ ਇਬਨ ਤੋ ਸਗੀਰਾ ਘੋੜੇ ਦੇ ਤੂੰ ਰੋਂਦੀ ਹੋਈ ਧੀ ਆਈ ਜਿੱਦਾਂ ਗਰੀਬ ਨੂੰ ਧੀ ਨਜ਼ਰ ਆਈ ਹੈ ਮਰਕਬ ਰੁਕ ਗਿਆ ਸਾਹਿਬ ਰਿਆਜ਼ ਲਿਖਦਾ ਨਜ਼ਲ ਮਿਨਲ ਮਰਕਬ ਹੁਸੈਨ ਘੋੜੇ ਤੂੰ ਲੈ ਬੈਠੇ ਨੇ ਧੀ ਨੂੰ ਚਾਹ ਕੇ ਝੋਲੀ ਚ ਬਹਾਇਆ ਬਾਜਲ ਸਹਾਫੀ ਹੁਜਰੇ ਝੋਲੀ ਚ ਬਹਾਇਆ ਜ਼ਖਮੀ ਹੱਥਾਂ ਨਾਲ ਧੀ ਦੀਆਂ ਹੰਝੂ ਬੈਠੇ ਪੁੱਛੇ ਨੇ ਆਦੇ ਬੈਠੇ ਨੇ ਇਤਨੀ ਨਾ ਰੋ ਮੈਂ ਤੈਨੂੰ ਰੋਂਦਾ ਵੇਖ ਨਹੀਂ ਚੁਕੇ ਸੱਚ ਟੀਵੀ ਔਰ ਮੇਰੀ ਮਜਲਿਸ ਲਾਈਵ ਪੇ ਚਲਦੀ ਹੈ ਮਤਾ ਕੋਈ ਆਖੇ ਹੁਸੈਨ ਧੀ ਨੂੰ ਰੋਕਿਆ ਨਹੀਂ ਉੱਕਾ ਨਹੀਂ ਰੋਕਿਆ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਾ ਰੋ ਅੱਗਾ ਫਰਮਾਇਂਦੇ ਵਾਸੇ ਅਤੂਲ ਵਨ ਕਿਲ ਬੁਕਾ ਅਜਾ ਤੈ ਬਹੁ ਰੋਣਾ ਹੈ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ਨ ਮੈਂ ਆਧੋਨਾ ਆਧੇ ਪਿਆ ਨਜਾ ਤੈ ਬਹੁ ਰੋਣਾ ਹੈ ਅਜਾ ਤੈ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਤਮਾਚੇ ਛਲ